جیبونی ولے اللہ پاک بتانا در لسو میشتو در وجود اس برابر ثواب در کئی دا ام ثواب بدر کئی لکا چتان لس میشتی رو جیبونی ولے اس لس میشتی کان کی دو لس میشتی نو دا دو میشتی کمزے کی نی نو اللہ ویل ناکم میشتی در شوال رسول اللہ مبارک کو فرمائی فدی شوال میشتی شپگ رو جیبونی سا پر لپسی نیسی زان نیسی منس کی پکی وقت فکے دو رزی پس رو جلی سی اب تب پس رو جلی سی خدا اختر نباد رو جلی سی استان خوکر ثابت نمیشتا ہمیش کی جسنگ تب پورا کولے سی دا شپک رو جی پورا کا مچے شپک دیدا انی ولی دا ہر رو جی پنی بدلے کی اللہ دلس رو جو برابر سلام در گئی دا شپک رو جو بدلے کی اللہ پاک دا شپیتو رو جو برابر سلام در گئی نو شپیتو او ورسر چکم دے لس میش دے اغشو لے نو دا شپیتو ارزو نا دو میش دے جوڑی کی لس میش دے اغشو لے دو دا دشپنگ ارزو برابر شو لے بے اللہ رب العزت تعالی دمرا سواب در گئی لیکن تاکہ ثابت کان رو جی کنی